السلام علیکم۔ کیا حال ہے دوستو؟ امید کرینداں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل ولیج ولاگ تے میں ہاں محمد ندیم۔ تے تہاکوں اس ولاگ دے وچ میں تہاکوں دریائے ستلج ݙکھیساں۔ بغیر کجھ ٹائم ضائع کیتے آپاں چلدے ویڈیو دی طرف۔ اے سارا دریائے ستلج ہے۔ اے کشتی کھڑوتی ہے۔ اے دریا تاں واہندا پیا ہے، میں تہاکوں کھڑوتا ہویا پاݨی ݙکھیساں۔ سارا پاݨی کھڑوتا ہے، اوپر لا واہندا پیا ہے۔ اے ݙیکھو سارا اتھوں دا ماحول وی ماشاءاللہ کافی اچھا ہے۔ امید کرینداں تہاکوں دریا ستلج اچھا لڳا ہوسی۔ تے ہݨ میں تہاکوں ݙکھینداں ریت دے ٹٻے۔ اے ݙیکھو دوستو، اے بمب ہے۔ پیٹر پیا ہے۔ اے جیڑھا پاݨی کھڑوتا ہویا ہے، اے فصلاں کوں ملدا ہے۔ کݨک ہے تے مکی ہئی جیڑھی وڈھی ڳئی ہے۔ اے کھل ہے۔ اے کانہاں پھسیاں پئین، نال کھارے بݨدے ہن۔ اے سارا اڳاں ویندا ہے۔ تے مکی کھڑی ہے۔ او جیڑھی ساوی ساوی نظر آندی پئی ہے، اے گندم ہے۔ اے ساری ریت ہے۔ مزید تہاکوں ونڄ تے مزید ݙکھیساں۔ اے کھالا تھی ڳیا، پراں گندم تھی ڳئی۔ اے سارے ریت دے ٹٻے ہن۔ جتنی تہاݙی نظر ویسی، ساری تلے ریت ہے۔ مزید ہی تہاکوں چل تے اڳاں ٻئیاں ٻئے وی ٹٻے ݙکھیساں انشاءاللہ۔ اے وی ساری ریت ہے۔ اے ساری ریت ہے، راہ بݨا ہے۔ اے وی ریت تے سارے ٹٻے ہن۔ ساری دریائے ستلج دی ریت ہے۔ بس اڄ دی ویڈیو اتنی ہئی۔ امید کرینداں تہاکوں ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں اے ویڈیو اچھی لڳی تے میرے چینل سبسکرائب کرو۔ انشاءاللہ جلدی ہی آپاں ٻئی ویڈیو چ ملسوں۔ بغیر کجھ ٹائم ضائع کیتے، خدا حافظ۔